اللهم كل بلك كل حجت على حسن صلواتك عليه وعلى آبائه في حال الصحات وفي كل ساعات من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا ونصرا ودليلا حتى تسكنه ورزقته ونتمته فيها طويلا يا رب الحسين اشف صدر الحسين بظهور الحجت میرے کریم اللہ میرے عزیز بھائی آصف کمال دی فرشدہ بچھائی تمام مومنین و مومنات دا اس پاک مقدس دربار تے ٹرایا میں حقیر دی نوکری مالک اپنی بارگاہ وچ منظور تے مقبول مالک کائنات بانی مجلس نے مولا توفیقات وچ اضافہ فرما مال رزق وچ مولا وسعت عطا فرما جتنا مومن نے پاک ذکر ترکھایا مالک تھوڑا ہر قدم عبادت شمار فرمائے ساری پہلی تے آخری دعا ہے میرے اللہ وارث حقیقی حجت خدا امام زمانہ دا مولا جل جلال دعاواں دی قبولیت واسطے صلوات من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم والصلوات الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين بشمار الصلاه والسلام على من كان نبيا وادم بين الماء والتين الصلوات سيد السكلين الشمس المشرقين والمغربين جد الاسل والحسين ابي القاسم محمد صلوات سڑا دیے چارو کمہارا مڈکے دی بچڑا ਬਿਰਾਦੀ ਮੁਲਕ ਦੀ ਜਾਗੀਰ ਦੇ ਬੰਨੇ ਤੇ ਆਈ ਜਾਬਿਰ ਦੀ ਦੀਦ ਪਈ ਏ ਤਰੀ ਮਾਮਲਾ ਤੇ ਜਾਬਿਰ ਆਪਣੇ ਆਪ ਵਿੱਚ ਆਦਾ ਏ ਉਹ ਤਾਂ ਨਹੀਂ ਉਹ ਤਾਂ 53 ਜਾਬਿਰ ਟੁਰਦਾ ਹੋਇਆ ਮੇਰੇ ਮੌਲਾ ਸੱਜਾਦ ਦੇ ਕੋਲ ਆਦਾ ਬਿਮਾਰ ਮਹਾਰੀ ਮੁਸਾਫਿਰ ਮਾਮਲ ਰੋਖ میرے سردار دا حکم ہے پردادارا نو آکھ پیدل ٹر کے آویں جدڑا کس میرے سردار دا حکم ہے موری مامل چواز آیا سجاد ایندے کول پوچھ کہندا حکم مرحبا مرحبا بھلو نے بتول دیا دیا بسم اللہ کرم اے ہزار بسم اللہ کرم اے نال بنا موری مامل چواد یا سجاد بچڑا ایندے کول پوچھ کہندا حکم سجاد دے میری پھپھی پئی پوچھ دی ای دسا کہندا حکم جابر دے میرے مرشد عباس دا حکم
ਸਰਗੋ ਦਿਆਲਿਓ ਮੁਰਸ਼ਦ ਅੱਬਾਸ ਦਾ ਨਾਮ ਹੈ, ਮੜੀ ਸੈਣ ਦੁਆ ਦੇ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕੀਤੇ ਨੇ, ਮਡਾਲਾ ਤੇਰੀ ਦਾਤ ਲੱਖ ਲਾਮ ਦਿਨ ਫਿਰਾ ਦੇ ਹੁਕਮ ਪੇ ਉਸ ਵੇਲੇ ਧੀ ਅਲੀ ਦੀ ਰੁਨੀਏ ਤਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀਏ ਚਾਰੋ ਕੁਮਹਾਰਾ ਮੈਡਾ ਕੈਦੀ ਬਚੜਾ ਇਹ ਦਰਦ ਪਚਾਨਾ ਸਕਦੀ ਇਹ ਹੁਕਮ ਜਲਾਲੀਆਂ ਵਾਲੇ ਦਾ ਹੁਕਮ ਵਾਲਾ ਨਾ ਬੀਬੀ ਆਦੀ ਚਾਰੋ ਕੁਮਹਾਰਾ ਮੜਕ ਕੈਦੀ ਬਚੜਾ ਦਰਦ ਬਚਾ ਨਾ ਸਕਦੀ ਇਹ ਹੁਕਮ ਜਲਾਲੀਆਂ ਵਾਲੇ ਦਾਈ ਦਾ ਹੁਕਮ ਵਾਲਾ ਨਾ ਸਕਦੀ ਬੀਬੀ ਆਦੀ ਦੇ ਬਛੜੇ ਦੇ ਇਹ ਸਾਨ ਲਹਾਨਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਜੀ ਬਿਸਮਿਲ ਕਰਾਂ ਮੈਂ ਹਜ਼ਾਰ ਦਫ਼ਾ ਖਾਂ ਲੱਖ ਦਫ਼ਾ ਖਾਂ ਅੱਛਾ ਬੀਬੀ ਯਾਦ ਨਾ ਸੰਗਦੀ ਮਾਂ ਮੋਲ ਬਣੀ ਦੇ ਬਛੜੇ ਦੇ ਇਹਸਾਨ ਲਹਾਨਾ ਬੀਬੀ ਆਦੀ ਸਜਾਦ ਬਚੜਾ ਗਰ ਜਾਬਰ ਮਹਮਲ ਲੋਕੇ ਤਾਂ ਜਾਬਿਰ ਨੂੰ ਮੇਰੀ ਤਰਫ ਇੱਕ ਪੈਗਾਮ ਲੇ ਸੈਯਦਾ ਦੇ ਫੁੱਫੀ ਅਮਨ ਡਸਾ ਬੀਬੀ ਆਦੀ ਉਸ ਨੂੰ ਆਖ 60,000 ਦੀਨਾਰ ਤੂੰ ਜਾਬਰ ਗਿੱਧੀ ਵੀਰ ਮੇਰੇ ਜਾਗੀਰੇ ਭਲਾਈ ਜਾਗੀਰ ਨੂਰਾਨੀ ਵਿੱਚ ਦਿੱਤਾ ਅੱਧ ਹਿੱਸਾ ਹਮਸ਼ੀਰ ਬੀਬੀ ਯਾਦੀਏ ਵਾਣੀਆ ਖੁਦੂ ਜਾਬਿਰ ਸਰਦਾਰ ਆਪਣੇ ਕੋ ਖੜੀ ਪੁੱਛਦੀ ਆਈ ਭੈਣ ਦਿਲਗੀਰੇ ਜਦਾ ਪੇਕੇ ਸ਼ਹਿਰ ਚ ਦੀਆ ਆਵੇ ਅੱਗੋਂ ਨਹੀਂ ਹਟਕੇ ਦੇ ਬੀਬੀ ਯਾਦੀਏ ਵਾਣੀਆ ਖੁਦੂ ਜਾਬਿਰ ਸਰਦਾਰ ਆਪਣੇ ਕੋ ਖੜੀ ਪੁੱਛਦੀ ਆਈ ਭੈਣ ਦਿਲਗੀਰੇ ਜਦਾ ਪੇਕੇ ਸ਼ਹਿਰ ਚ ਦੀਆ ਹਟਕੇ ਦੇ ਵੀਰ ਬੀਬੀ ਆਦੀ ਸਜਾਦ ਬਚੜਾ ਜਾਬਿਰ ਨੂੰ ਮੇਰੀ ਤਰਫ ਇੱਕ ਹੋਰੀ ਪੈਗਾਮ ਡੇ ਸੈਯਦਾ ਦੇ ਫੁੱਫੀ ਅਮਨ ਡਸਾ ਬੀਬੀ ਆਦੀ ਉਸ ਨੂੰ ਆਖੇ ਜਾਗੀਰ ਮੈਡੇ ਅਕਬਰ ਦੀ ਤੂੰ ਗਾਜ਼ੀ ਰੋਬ ਜਮਾ ਨਹੀਂ ਉਹ ਜੇ ਆਖੇ ਅਕਬਰ ਮੈਂ ਲਹਿ ਪੋਸਾ ਮੇਰੀ ਉਮੋਲ ਮਸਾਇਬ ਮਾਨੇ ਬੀਬੀ ਆਦੀ ਨੌਮੀਲ ਟੁਰੀਆ ਮੈਂ ਸ਼ਾਮ ਚ ਪੈਦਲ ਉਹ ਤੂੰ ਗਾਜ਼ੀ ਵੀਰ ਟੁਰਾ ਨਹੀਂ ਮੈਂ ਜਾਣਦੀ ਤੁਹਾਡੀ ਨਗਰੀ ਵਿੱਚ ਹਿੱਕਾ ਮੈਡੀ ਕਬਾਰ ਬੀਬੀ ਆਦੀ ਮੇਰੀ ਕਬਰ ਸ਼ਾਮ ਬਣਦੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ
اللہ بہنستے رہو مولا تھوڑی مکان منظور فرماوے اس غم دے علاوہ مولا تن دنیا دا کوئی نہ کھاوے دین کوئی سوکھا نہیں بچے اس دین دی خاطر ان کسے نبی دے پتر نہیں رلے جویں علی دیاں دیاں رلیاں کہیں دا گیا کچھ نہیں تے سیداں دا رہا دساواں جو جناب عمران دا دین تے کتنا خرچ ہو سرگو دے آلے ہو 53 چترا ہے 120 چوبارہ خرچہ آپ گن دے ہوئے 53 چترا ہے 120 چوبارہ 84 بالا چناؤں تھوڑا جا پور نال لا کے وطن تے او ولیے جکو وطن تے ولنا نا چاہتا بسم اللہ بھلا ہونے بطول دیا دیا شالا راضی ہونے وطن تے او ولی جکو وطن تے ولنا نا چاہتا میرا پڑھنا سوکھا تھوڑا سننا سوکھا میں نے ذکر دی قسم ہے ان اجڑ کے وطن تے ولی نہ دی علی دی پتر کل پہ پوچھ دیے سجاد بچڑا جڑا سامنے شہر ہے کیڑا شہر ہے باکر دے بابے دی رات ودی رو کے فرمائیں دن پھپھی اما بسم اللہ ہائے میں صدقے تھی پوا او میں قربان تھی پوا این اجڑ کے وطن تے ولی پتر کل پہ پوچھ دیے سجاد بچڑا جڑا سامنے شہر ہے کیڑا شہر ہے باکر دے بابے دی رات ودی رو کے فرمائے دن پھپھی اما شام تا تیرا ڈٹھا شہر آ تسی اس شہر تو واقف نہ ہوئے میں تو کو دسیا پھپھی اما اس مدینے شہر نال تا تہاڈا چوڑا رشتہ ہے نانکا دادکا پیکا دیاں دے قریبی رشتے ہوندے میرے کول کیوں پہ پوچھ دے ہو پتر دی رت بھری ڈاڑی تے بوسا دے کے دیے سجاد بچڑا تو امام ہے امام دا پتر انصاف کر میں کوئی مدینہ رج کے ڈٹھا واہ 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 کیا بات ہے تھوڑے سمجھ بسم اللہ بسم اللہ میں کوئی مدینہ رج کے ڈٹھا میں تے نانے دی قبر تے یاد رات لے وے دیاں میں تے ماں دی قبر تے یاد رات لے وے دیاں ایو لفظ میں اگلے دن ایک مقام تے پڑھدا پیاں ایک مومن کھڑا گو اس منہ تے ماتم کر کے کہ سیدادہ روندے سے گال تو آ جس بہن بھراوا دے جیندے مدینہ نہ ڈٹھا اللہ جانے او بہن بھراوا دے بعد کڑیاں پا کے کدی اس بازار کدی اس بسم اللہ بسم اللہ میں ہزار دفعہ میں لکھ دفعہ کھاں بڑی سنا دیا سجاد بچڑا تڑی پھپھی دتی ہو جی وقت آوندا جو تو سامنے کھلونا ہے میرے کول سنجانے ہی نہ ہوندا ہاں جڑے ویلے تے مڈا ماں بال ہے اس مقام تے مڈے دل نو کشش پئی تھیندی اللہ جانے تے کھائیں دی قبر ہے سیدہ دا پھپھی اما قبر نہیں ای اوہ جا ہے جتھا پہلی رات بھرا قیام کیتا ہو بڑی سنا دی سجاد بچڑا وت اٹھ بلہا تے ذرا مینو نقشے دکھا کتھے میرے المالے بھرا دا پارا کتھا میرے سونے پوترے لی اکبر آزان آکھی آئی سجاد اٹھ بلین علی دی دھی مامت لتی ہے نانے دے شہر تی دید پیس دکھا پر اوین کی تیس زورو کیا دی کھلیے مدینہ تو جدے نا لا تقبلی نا بلدن او نانے دے شہر من قبول نہ کریں زینب وسن دے قابل نہ لے بسم اللہ کر میری سینہ دیا سجاد بچنا مایا یا اجڑ کے نانے دے شہر کھلے وسدہ ہی میں نام اندی ذرا بشیر کو سڑ کے نا وہ اطلاع دیا سی تے جے کو ملن دی غرض ہو یوان کے میں کو مل ویسی میں دے امام سڑے بشیر میری پھوپی پی سڑے دی بشیر کولن کھلوتا ہے میں دی سین دیکھتا دی بشیر تن مہاری بنا کے نا گن لائی کیا بات ہے توڑے سمجھن کیا بات ہے بھلا ہوئی بطول دی دیش والا راضی ہوئی سونی ہائے کی تھی بشیر تن مہاری بنا کے نہ گھن آئی مہاری میرے نال بیمار پتر سجاد ہا دو غرضاں واسطے تن نال گھن آئیاں پہلی غرض تے تن میری لٹی ہوئی چادر دا بندر دا
تو جھ میں نے پھرا دیا تیرا ضربہ دتن بندردا بشیر جدن میں شام دے بازار چایا نا میں علی دی دھیاں مو میں کو بدماشاں دا ہی پتا میں کو شریفاں دا ہی پتا جدن میں شام دے بازار چایا تو لوگ آکھے جو باغی آ گئے بشیر تو پانی دا چھنکار ودا کرے دا میں جدہ میڈے محمد تے دید پیا یا میرے در کانی چکی دیا یا تے ایہو کو جا کھا یا بھرا در اللہ مر گئی ہوں یا آج شام شاباد شاباد سیمی حق مکانے بسم اللہ بسم اللہ بسم اللہ کر بشیر جی آقا زادی ساڑی غربت دا اعلان کر سین میں کیا کھڑے ہیں میڈی سین آدھی ایسے عالم حد تھے چاہ گریبان کو چاہ کر دے آستینہ دے بٹن کھول دے مدینہ دے چوک چلان کرتی ہو کو جا کو لوگو حسین مارک ہار کہیں دی موت لسیں بشیر کوئی میڈے عباس دا پوچھے تا کڑوں ہیں بازو قلم کرا کے لہ گیا کوئی میڈی جوڑی دا پوچھے تا کڑوں ہیں بھرا مامے دی جاگیر چلہ گیا کوئی میڈے اصغر دا پوچھے تا کہ آپ تو بزنی تیر جھال کے سب پیا کوئی میڈے قاسم دا پوچھے تا کہ لاش تے گھوڑے بھج گیا بشیر ہر قیدی ماؤ ڈسیں میرے دربار ڈسیں میرے بازار ڈسیں میرے نروار ڈسیں میریاں 15 اذانہ ڈسیں میرا 72 گھنٹہ ڈسیں اللہ جانے او کیڑی آنکھوں سی جسے جہاں جناسی بشیر میری لتھی ہوئی چادر دا واسطائی ایک ماؤ چھپائے بشیر آدھے کیڑی ماؤ چھپائی میری سینہ دیئے بشیر اکبر دی ماؤ دا نڈسے مت اوندے سہارے ماتم کرو توڑے مذہب جماعت بسم اللہ بسم اللہ بشیر اکبر دی موت دن ڈسیں مت اوندے سہارے تے بھین جیندی ودی ہوے برا دی موت سن کے بھین مر نہ ونجے سین دا حکم من کے بشیر ٹر پے مدینے دے چوک چان کھلوتے حج صاحب بشیر دی کیڑی حالت ہے سارے کھا کے گریبان چا کے سیالم ہتھے چس روندا کھلا ہے تے ادا کھلا ہے کد کوتے لال ہوسا ہے بے کربلا لوگو رسول دا پتر کربلا ہے شمارا گیا ہے اتھائی بزرگ مقدمین ذاکر ایک بند پڑھ دے ہوندے ہیں او فرمائیں دے ہوندے ہیں چایا علم نشان مدینے وچ تے بشیر کیتا اعلان ہے رو رو کیا دا ودے کرو بند بازار مدینے دے آئی بیٹھی ہے فاتح شاہ میں بسم اللہ بسم اللہ میں ہزار دفعہ کہا تھا بنا میں تھوڑا غلام ہاں بطول دیا دیا شاہ بسم اللہ کرا چایا علم نشان مدینے وچ تے بشیر کیتا اعلان ہے رو رو کیا دعوت ہے کرو بند بازار مدینے دے آئی بیٹھیے فاتح شاہ میں بشیر آدھائے اگے بہر لیے بازار آوچ تھوڑی چندی دی مہمان ہے وہ تا ملنے آئیے بھتری جی کو اندہ اصلی وطن تشا بسم اللہ کرا میں ہزار دفعہ کہا کوئی غازی دا مرید ہے پوچھتا ہے بشیر رو کیا دا مارے گئے تھکنے گئے تک مصائب دا لفظ اکڑا چانا دو چھوٹے چھوٹے بچے حاجی صاحب جلدی دے نال ٹورے میں بشیر دا من آپ کیا در سجدہ سا آنو محمد ولدی اکھوئی را بشیر آدھر مارے گئے بسم اللہ بسم اللہ دو چھوٹیاں چھوٹیاں بچیاں اوبالے قدم چاہنے بشیر دا من آپ کیا دیا نہیں او منا دی کرن والا او بشارت دے من والا سچ دسا او ولیے جڑی بابے دے سینے دے سمڑ دی ہے لگائی سرگو دیا لیو من ذکر دی قسمے بشیر دی ڈھا نکل گئی بشیر آدھے او تا شام دے زندان چلول کے مر گئی بسم اللہ کر لوگ اندھا حجوم بٹھے بشیر گھاب رہے آدھا ہمیں نبی دی قبر تے وائنا تو اکوڑا سینہ جو کیڑا کیڑا ولی آئے تو کیڑا کیڑا نہیں ولی آئے بشیر ہوں دو اے نبی دی قبر تے آئے ہمیں دوں یاد قبر تے رکھتے دا حسین دا نانا نبیان دا سردار آمدن خیر دی ہوئی پتر مارا گیا پتر مارا گیا بشیر دے لفظ مکن یا لوگوں دی آواز ہے ہٹ جاؤ ہٹ جاؤ بشیر مڑ کے ڈٹھے ایک پردہ دار ہے سدھا نہیں تر سکدی آسے دی ٹیک تے تر دیا دی وہ پوچھ دی پئی ایک کیڑا بندہ جس اعلان کیتا جو حسین بارا گا لوگ اڈا سجڑا بشیر کھلے میری سینہ دیئے بشیر تین اعلان کیتا جو حسین مارا گیا ہاں میری موزمہ سینہ میں اعلان کیتا ہے میری سینہ دیئے بشیر تین میں سجاتا نہیں میں کہوں بشیر ادھے میں سمجھ گیا تو صاحب باس دی امہ ہو میں غازی دا مرید ہاں میری سینہ دیئے علم آلے دا مرید ہو کہ میرے سامنے جھوٹ بولی جو حسین مارا گیا
بشیر ہاتھ بن کے آدھے پردہ دار تیرے پردے تے عظمت دی قسم ہے حسین مارا گیا میری سینا جی میں نیڑے سا جڑے ویلے حسین مارا گیا میرا غازی کن گیا جڑے علم والے تے مرید بیٹھے سر چویا ہے بسم اللہ پڑھا جڑے ویلے حسین مارا گیا میرا غازی کن گیا بشیر آدھا جڑے ویلے حسین مارا گیا تیرے پتر دے دوئے بازو رات کوئی نہ میری سینا جی بشیر میرے پتر وفا نہیں کی تھی بشیر آدھا کیویں نہ وفا کریا رگا شدید خون اس کھیر تیرا پیتو یاس میری سینا دیے بشیر میں ہکی گل دا جواب دے میرے پتر نو مارن والے کتنے آئے سر جبیا جڑے غازی دے مرید بیٹھے ہو میرے پتر نو مارن والے کتنے آئے بشیر ڈرے آئے ماں اے ماما دے دل بڑے نازک ہوندے نال جڑے ماں برداشت نہ کر سکسی ہو نہیں سکدا تے مائی قبر والے کول پوچھ لئی دویات قبر تے رکھ دے حسین دا نانا چھپاوا یا ڈس چھوڑا نبی دی قبر ہلی ہے قبر چواز یہ ڈس شاہ بہادر پتر دی ماں ہے بشیر منہ تے ماتم کر کے آدھا ہک مری وڑا لا لکھاں دی تعداد مارن والی آئی میری سینا دیے بشیر میرے کھیر دی توہین نہ کر بھاویں مشرق تو مغرب تائیں فوجا کٹھی ہو ونجن میرے غازی نو کوئی کچھ نہیں آکھ سکدا کئی مجبوری اس بشیر آدھا سب تو وڈی اے مجبوری آئی جو بھین پھراواں دی چپ کھا گئی اس سرگو دیا لیو چوپ دا نام آیا ہے غازی دی مائی میں تلیہ ٹیک دیو صدقے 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 بسم اللہ کرم کربلا دے پاس سے منہ کر کے آدھی کھلیے ہون ماں کھیر بخشی کھلیے مان گئیاں تیریاں مجبوریاں آئے تائی تو بطول دیاں دیاں شام وڑنا پہ گیا ہے بشیر منا دی کی تیے لوگو مدینہ دے سردار اجڑ کے واللہ ہے اعلان کہہ سنے علی دا پتر ہے جن دا نام محمد حنفیہ تاریخ لکھ دن اپنے زمانے دا دوچا علیہ علی دا بڑا بہادر تے سخی پترا ان دا ایک غلام ہے بازار چھائے بشیر دی منا دی سنیس بشیر دا ودا لوگو مدینہ دے سردار اجڑ کے والا ہے جلدی دے نال ٹرے جناب حنفیہ دے کولان کھلوتا ہے ادھے علی دا سخی بچڑا علی دا بہادر بچڑا مبارک ہوئی تڑے سجن والا ہے سن سو جملہ سرگو دلے محمد انفیہ ٹھنڈا سا بھر کے فرمائے دلے سچ ڈسا میرا علم والا بھرا والا ہے بسم اللہ کو سچ ڈسا میرا علم والا بھرا والا ہے میرا اکبر والا ہے ادھے میں تو یہ کچھ سنیا جڑے گئے ہیں انہاں چکے والے ہیں ہائے ہائے لفظ میں آگ چھوڑے جڑے گئے ہیں انہاں چکے والے ہیں فرمائے دن میں تن غلامی تو آزاد کرداں تجھے نوکر کو آکھے سو میں کوئی شاہی سواری والا گھوڑا تیار کر دے میں اپنے مہمان دا استقبال ون کرے نا علی دے علی پتر ڈاڑی سونی سواری بنائی کوئی نہ پتہ جو میں غریب دی بھین تا اجڑ کے آئی بیٹھی تو سمیر در توجہ کرو آزان ہومن دے وقت میں شروع کر سا مسائب بچ گئی آزانا بسم اللہ کرم عمران دا ویڑا اجڑ گیا او میں صدقے تھی جلدی دنال ٹرے ادا علی دا سخی بچڑا مبارک ہوئی تڑے سجن والا ہے محمد انفیہ ٹھنڈا صابر کے فرمائے دن سچ ڈسا میرا علم والا میرا والا مدا اکبر والا ہے ادا میں تے ہوں کچھ سنے آنجڑے گئے آنو نہ چکے والے فرمائے دن میں تن غلامی تو آزاد کرداں دوجھے نوکر کو آکھے اس میں کوئی شاہی سواری والا گھوڑا تیار کر دے میرے مہمان دور تو آئے بیٹھے میں اپنے مہماناں دا استقبال وج کرے نا شاہ جی علی دے علی پتر ڈاڑی سونی سواری بڑھائی 300 بندہ نال کوئی نہ پتہ جو میں غریب دی بھین تا اجڑ کے آئے بیٹھے ادھو تڑا رات رو وڑا لبی مار امام پھپھی کول اجازت منگی پھپھی اماں میڈا
چاچا دے پیے اجازت دے میں اپنے چاچے دا استقبال کراں. بڑی سہنا دی سجاد بچڑا وطن لے اسی مسافر. آیا برباد آیا برباد. بسم اللہ بسم اللہ. بھلا وی بتول دیاں دیاں شلا گا دی. بڑی سہنا دی سجاد بچڑا وطن لے اسی مسافر او میزبان اس مہمان او دا حق زیادہ بندا ہے نال تو امام او مقتدی. جدل علی دی دھیا کہ تو امام او مقتدی ہے باقر دے بابے دی رات ودی ہے سیدہ دے پھپھی اماں بے شک میں امام ہوا پیا میرے سولہ چاچا جو ہیت رہ گیا میں آپ میں چاچے دا استقبال کرے نا. بھلا وی بچوں دیا دھیا شالا راضی ہونی میں آپ وینا چاچے دا استقبال کرنا مڑی سینا دیا سجاد بچنا وینا تپیئے اپنا تعارف کراوے مڑا تعارف نہ کراوے مڑے دیا دکھا مدت بعد بھرا بھیڑ کو سننے دئیے یا کوئی نہ پھپھی کل اجازت منگی ہے ایک ہتھ باغ کر دی کمر تے رکھے ہویا ایسا آسے دی ٹیک تے ٹر دے آنے محمد الفیا دی دید پئی ہے سارے سجنا کو آدا ہے تو سائی تھائی بے ونجو ہوئے جڑا سامنے ضعیف آدا پی ہے میں دے کل پوچھ دا جو سڑا کافلا کہ رات بیٹھا ہے محمد الفیا گھوڑا کولان کھلا رہا ہے پہلا سوال کیتا ہے ضعیف راہگیر جدن چاچی آکے ضعیف راگیر سجاد اتا دیکھتے آدھا جیو میڈا جوان چاچا. آئیو غربات آئیو غربات. اللہ جو بے نیاز بات. بسم اللہ. آدھا بڑھڑا مسافر سجاد اتا دیکھتے آدھا جیو میڈا جوان چاچا محمد الفیا دے بیمار نویا مسافر نویا تڑے کول پچھا من سنیاں میں علی دا جلالیا لا پوترا محمد الفیا میڈا نام میں حسن حسین دا نوکر میں عباس دا بھرا سیدہ دا چاچا میں تے کو بیماری دا نہیں دسیا تے کو کیویں پتہ لگا جو میں بیمار ہاں. الفیا دے لوگ پانی روندے تو خون ودا رونے عجیب بیماری ہے اس بیماری دا علاج کرایا سرگو دیا لو من ذکر دی قسمے جدن چاچیا کا علاج کرایا باکر دے بابے دی رات ودی سیدہ دے چاچا مویا کنم ری دا علاج موت محمد الفیا دے بیماری دا نام کیا ہے سجادہ دے غیرت آدھے کتھو لگی ہے سیدہ دے بازار. جی ہاتھ نہ بلو ہاتھ نہ بلو نوکرا نوکرا آدھے بیماری دا نام کیا ہے سجادہ دے غیرت کتھو لگی ہے سیدہ دے بازار کیڑا بازار سیدہ دے شام چاچا من شام کھا گئی محمد الفیا دا سڑا قافلہ اسران ال بیٹھے تے کو کوئی معلوم ہے سیدہ دا چاچا مل پوسین من اے دسا میں تے کو چاچا سڑی ہے میرے نال نراز تھی میں لگیا الفیا دا نراز تھی ماں تبیا کیا کرن صاف کر تم 90 سال دا بڑھڑا ہے میں 28 سال دا کڑیل جوان میرا بڑا بھرا 57 سال دا جڑا سفر دے گیا او تو بے چھوٹے نو دا پتر سجاد 23-24 سال دا ہو سی اکبر 18 سال دا ہو سی میں کو چاچا سدے میں کو سجاد سدے میں کو چاچا سدے میں کو اکبر سدے تو کیوں چاچا سدے میں سیدہ دا چاچا جھڑکا بے شک دے اگے مو سنیاں مو تیڑا بیرا دا گاتل جھڑکا دے دا تازیاں نے مرے دا اللہ جان دے حلفیہ سجادی کان تے ہاتھ لایا ہے رو رو کے پیاد ہے چاچولا اتے گن سترہ میری کانڈ دی کر تفصیل سیدہ دے کئی کلمہ ترٹی
ਸਦਕੇ ਸਦਕੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਸੀਨਾ ਦੁੱਖ ਮਾਤਮ ਨਾ ਕਰੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਨਾ ਕਰ ਬਾਕਰ ਦੇ ਬਾਬੇ ਮੁੱਦਾ ਦੇ ਪਰੇਸ਼ਾਨ ਵਾਲ ਮੂੰਹ ਤੂੰ ਹਟਾਏ ਨੂਰ ਦੀ ਚਮਕ ਨਿਕਲੀ ਸਯਾ ਦਾਦਾ ਚਾਚਾ ਮੈਨੂੰ ਸੁਣਿਆ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੀ ਪੱਗ ਦਾ ਵਾਰਿਸ ਮੈਂ ਤੇਰਾ ਭਤਰੀ ਜ਼ੈਨੁ ਲਾਬਦੀਨ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਗੈਰਤਮੰਦ ਚਾਚਾ ਜ਼ੀਨ ਤੇ ਨਹੀਂ ਬੈਠਾ ਇਵੇਂ ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਘੋੜੇ ਤੋਂ ਲਥਾਇਆ ਮੈਂ ਵਧਾਈਆਂ ਸਿਰਾਦਾ ਕੀਤਾ ਜੋ ਮੈਂ ਭਤਰੀਏ ਦੇ ਗਲ ਲੱਗਾ ਸਯਦਾ ਦਾ ਚਾਚਾ ਮੇਰੇ ਗਲ ਨਾ ਲਾਗ ਮੇਰਾ ਗਲ ਡੁੱਖਦਈ ਇਸ ਗੱਲ ਚ ਲੋਹੇ ਦਾ ਵਜ਼ਾਨ ਅਦੇ ਵਤ ਡਾਲੀ ਚੁਮਾ ਚਿੱਟੀ ਕਿਉਂ ਥੀ ਗਈ ਆਈ ਜਵਾਨੀ ਕਿਨ ਗਈ ਆਈ ਪੱਥਰਾਂ ਦਾ ਮੈਂ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਨਹੀਂ ਜਦੋਂ ਚਾਚੇ ਆਖੇ ਜਵਾਨੀ ਕਿਨ ਗਈ ਆਈ ਸਜਾ ਦੀ ਰਾਤ ਵਧੀ ਆ ਰੋ ਕੇ ਆਦਾ ਚਾਚਾ ਸਵਾ ਲੱਖ ਬਦਮਾਸ਼ ਦੇ ਮਜਮੇ ਚ ਜਿਹਦੀ ਮਾਂ ਦਾ ਬੁਰਖਾ ਲਹਿ ਵਜੇ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਜਵਾਨੀਆਂ ਕੋਈ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀਆਂ ਅਦੇ ਵਧੇ ਦਸਾ ਕਮਰ ਕਿਉਂ ਝੁਕ ਗਈ ਆਈ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਹੈ ਮੇਰੀ ਅਖਬਾਰ ਕਮਰ ਉਹ ਤਰੋੜ ਗਿਆ ਏ ਮੇਰਾ ਥੀ ਗਿਆ ਜਮਾਲ ਤਬਾਏ ਦਰਬਾਰ ਦੀ ਪੇਸ਼ੀ ਹਮ ਫੁੱਫੀਆਂ ਦੀ ਗਈ ਜਿਗਰ ਸਜਾ ਦਿਖਾਏ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦਿਲ ਡਿੱਠੀ ਮਾਂ ਟੁਰਦੀ ਉਹ ਬਦਮਾਸ਼